كوكو فراشات كي دايرين لاباس. اليوم غادي ندير لكم الفيديو اللي البنات بزاف طلبوني عليه على التجربه ديالي ديال لا لوميير بولسي. انا غادا دابا للمركز وغادي نصور لكم تماك وغادي نسول لكم البنت بعض الاسئله اللي البنات سولوني وقالوا لي نجاوبهم، وان شاء الله غادي نحاول انني نجاوب على كل التساؤلات ديالكم وكل شيء اللي باغيين تعرفوه على لوميير بولسي. انا بالنسبه ليا كيف قلت لكم التجربه عجبتني، ودابا انا هذه المره غادي ندير لا 3 سيونس، حيت كل سيونس خصني نساين انفيرون شهرين، ما يمكنش ديري شهر بشهر. فوالا يلا غادي نخليكم اتوتالار. كيف قلت لكم انا دابا وصلت، غادي نوريكم المحل اللي انا كندير فيه. هو ماشي طبيب، يعني محل انستيتوت بوتي كاين في جميع انحاء فرنسا. دخلوا للسيت ديالهم وغادي يبان لكم، يعني كتبوا كاين في واحد البلاصه كتكتبوا اسم المدينه وكيعطيكم اول واحد شيء، هذا هو بودي مينيت. المهم غادي ندخل دابا. المفروض انا دابا عندي جوست فلاش تيست. هاد الفلاش تيست شنو هو؟ انني غادي دير ليا غير ان فلاش باش تشوف واش لابو ديالي اليوم متساعده باش نديرو الحصه، ومن بعد كنرجع من بعد 3 ديال السوايع كتشوف ديك البلاصه اللي درت فيها الفلاش، الا كانت اوكي كنديرو الحصه، الا كانت لا ولا ولات حمراء ما غنديروش الحصه. كيف كتشوفوا معايا انا ترانسطاليت، هي اللي زوينه عندهم الوقت ديال الوقت، وهذه لا ماشين اللي غادي دير لي بها والريوس ديالها بحال هكذا. كيف قلت لكم دابا غندير فلاش تيست. كدير لي هذا لو جيل هذا لان ما تنساوش بان الضوء وكيوصل حتى ل 90 الحراره، الوغ كدير لي هذه باش ما نحش بديك القرصه ديال السخونيه ديال الضوء. ما غاديش نقدر نصور لكم المنطقه اللي كتصاوب ليا فيها لانها منطقه حساسه ماشي كون كندرعان ولا شي حاجه كنوريكم، ولكن غادي نصور لكم الوقيته اللي غتكون كديروا لي فيها كدير فيها باش تسمعوا الصوت، ولكن غادي تكونوا كتشوفوني انا وانا لابسه النظاظر، انا كنشوف الشاشه خضراء الو اليوم فاش جيت قلت لكم الحصه اكتشفت بان ما غتعاودش دير ليا الفلاش تيست، سكي في كو اون باس ديريكتومون على لا سيونس. C'est parti mon kiki. Allez Anissa. Donc là on va débuter du coup la 3e séance. Donc on passe sur un phototype 2, et donc phototype 2 ce qui veut dire que au niveau du flash test et la séance c'est que 5-10 minutes. Contrairement à phototype 3 où c'est du 3 heures. Donc là c'est parti. On met les lunettes. Ah oui, il faut hein. On ressemble vraiment je sais pas. Oui. Les cosmonautes d'espace. كيف قلت لكم غادي ندوزو للبروتوتيب 3، وهذا البروتوتيب 3 ما محتاجش الفلاش تيست. انا في الاول كنت في بروتوتيب 2 نو سي سا تلفت. المهم في الحصه الثالثه ما كيكونش ديك فلاش تيست وتسايني تمشي 3 سوايع، ولكن ماشي 3 سوايع بالنسبه لكل شيء. قالت لي ديك النهاريات بان لابو كل ما كانت مغلوقه كل ما كان الوقت الانتظار بين الفلاش تيست وبين سميتو بين الحصه. دابا كدير ليا ديك الجل ديال اللي كيديروا في ليكوغرافي، كدير ليا تبقى عامره غليظه باش دير ليا لا سميتو. Alors, je disais aussi aux filles que l'attente entre le flash test et la séance dépend de la couleur de la peau. Exactement. Plus c'est plus foncé, plus on va attendre. C'est-à-dire que sur une peau qui est blanche, donc ça veut dire un phototype 1 et un phototype 2, quand il y a une réaction, la réaction elle se fait tout de suite. Au bout de 5-10 minutes, elle apparaît. Sur un phototype 3, donc c'est-à-dire que la peau elle est légèrement mate, elle bronze tout de suite au soleil, c'est 3 heures. Pour une peau qui est très mate, c'est un phototype 4.
Donc c'est le lendemain. D'accord, C'est-à-dire que c'est quand elle fait son 24 flash test, elle revient souvent à 24 heures. Et c'est là la réaction s'il y a à l'appareil. داكوغ خصكم هادشي تعرفوه مزيان باش هيا Donc là c'est parti. شي ما كتسمعوش كيبان لكم واحد الاضاءه راه غادا. Alors, cette lumière, on peut la faire aussi sur les visages. Oh mon Dieu. بالنسبة les lèvres, كنقول لكم تتقرص. Alors, la lumière pulsée, c'est une évolution du laser. Donc, c'est-à-dire que les zones qu'on peut flasher sont lèvres, menton. Oui. On ne fait pas les joues, on ne fait pas plus, tout simplement parce que les autres zones, quand il y a des poils, Oui. c'est dû aux hormones. Donc, c'est-à-dire que quand elle va faire ses 6 séances, à la fin des 6 séances, ça peut repousser. D'accord. Tout simplement parce que la pilosité, du moins la pilosité au niveau de cette zone-là, c'est dû aux hormones. Donc, c'est pas une pilosité qui est stable. داكوغ اوكي. البنات اللي كانوا قالوا لي بان شعري كله تشكك. البنات اللي قالوا لي بان ابخي هذا سميتو الناس اللي داروا هاد لا لومير بلسي رجع ليهم خصهم يعرفوا بان هذاك الشعر اللي رجع ليهم الشعر ناتج على الهرمونات معنيتها ما دخلش في هذاك الصغب الطبيعي اللي كيكون عندنا في المناطق المعينه. يعني بالنسبه مثلا لهاد البلاصه الا حيدتو فيها غادي يعاود يرجع. الوغ نورمالمون هما ما تيديروش يعني لان عارفين واخا غيديروا غير خسران الفلوس. هذه خصكم تعرفوها حتى هي. دابا دارت لي المنطقه الاخرى دارت لي النص الثاني دابا هي غادا النص الاخر لهاد الجهه وغتعاود البلاصه ديال في المنطقه الحساسه في البدو كتكون مزيانه ولكن حتى كتوصل لشي بلايص تتحسي بديك يعني شويه مجهده ولكن عادي يعني انا كنهضر معاكم وهي كتصايب فاش كتوصل ليها كتقرص شويه. طيب الأثمنة عندهم مزيانة. Alors pour les prix, le maillot je l'avais fait à 300 un peu 350 325 euros. 20, ouais, 325 euros. Pour les jambes en entier, Pour les jambes en entier, c'est-à-dire que vous, ce que vous aviez eu, c'était une offre. C'est-à-dire 5 séances achetées, vous avez votre 6e offert. Oui. Si l'offre, elle est toujours d'actualité. Donc pour les demi-jambes, c'est 5 séances achetées, 6e offerte, ça fait 225. 225 225 اورو الرجلين كامله. La séance est à 45 euros. سيونس الا بغيتي ديرو بسيونس 45 اورو. Et les aisselles, Les petite zone, c'est 175 et la séance est à 35 euros. لا سيونس الا بغيتو ديرو تحت البيطان لا سيونس 35 اورو ولكن الا بغيتو يعني الفورفي 175 اورو. وضروري ديروهم كاملين الحصص يعني هما راه كيقولوا لكم عدد الحصص اللي خصكم ديروا. Là, ça va picoter. وي مون ديو انقذوني. وعيات لي يدي غادي نرجع لكم من بعد 5 ديال الدقائق حيت قربت ساله. الوغ دابا نهضروا على الناس اللي ما يقدروش يديروا. الوغ لي كونترانديكاسيون. Donc au niveau des contre-indications, toutes les personnes ne pouvant pas le faire. Celles qui sont porteurs d'un pacemaker ou d'un défibrillateur interne, celles qui ont des problèmes cardiaques. اللي عندهم مشاكل ديال القلب ما يقدروش. Les femmes enceintes et les femmes allaitantes. النساء الحوامل واللي كيرضعوا. Les personnes qui sont épileptiques au flash lumineux. الوغ الناس اللي عندهم مشكله مع الفلاش لومينو يعني فاش كيشوفوا اضاءه مجهده تيجيهم ديك الكريز ديال الابيليبسي. Et les personnes qui prennent des médicaments photosensibilisants. C'est-à-dire c'est des médicaments avec lesquels elles ne peuvent pas du tout aller au soleil. الوغ والناس اللي كياخذوا بعض الادويه اللي فاش كيمنعوهم انهم يتعرضوا للشمس. نتوما هاد الحوايج هادي كامله en fait quand vous arrivez la première fois ils vous posent des questions et ils posent toutes les questions يعني كيسولوكم جميع الاسئله وكيديروا الدوسي وكيقولوا لك est-ce que vous pouvez le faire ou pas. يعني هما في الاول كيسولوكم هاد الشيء كامل قبل ما يبداو لكم اي حصه او قبل ما تخلصوا. Après au niveau des poils, pour les personnes qui sont rousses, donc un poil roux ça ne marchera pas. العيالات بالنسبه لي بوال يعني بالنسبه للكاليتي ديال الشعر الناس اللي عندهم الشعر حمر هذوك لي غوس ما Et les blondes. والزعرات ما ينفعش. Voilà.
فوالا ميرسي بوكو شريفه. الوغ من شفت في الساعه فاش سالات 17 دقيقه من الوقيته اللي دخلت فيها من الباب حتى درت الحصه. قالت لي بان توت فاسون هاد البلاصه حيت صغيره كتاخذ وقت اقل. على مثلا الرجلين الا درنا خصنا نضربوا الحسبه لواحد 45 دقيقه الا درنا كلشي، ما الا درنا غير نص ديال الرجل تحتاني 30 دقيقه. المهم 17 دقيقه باش ديري الفلاش باش ديري لا سيونس ديال المايو. بون البنات هذا اخر الفيديو. انا خرجت دابا كلشي مزيان، ما فيا لا حريق لا والو. والصراحه يعني اهم حاجه هو انكم تحاولوا انكم تختاروا مكان اللي كيصاوب مزيان، ويكونوا عارفين ويكونوا قاريين في هذا الميدان، باش ما تطيحوش في اي واحد اللي ماشي اللي قال لكم ديروا لوميير بلو. حنا كنديروا لوميير بلوسي تمشيو عندهم. راه كاين اللي كيكون داير فورماسيون، كاين اللي يكون ما دايره فورماسيون لا ستاج، شرا اباراي وحاطها وكيدير. الوغ فيت اتونسيون. بون فراشاتي كنتمنى تكون الفيديو يعني جاوب على الاسئله كامله اللي نتوما محتاجينها، ولكن شي تساؤلات اخرى انا موجوده. ونهاركم مبروك وويكند سعيد.